غیبت همدیگر را نمیکنن. چیزی که برای ما و شما واجبه نمیکنیم. همین دعوای مسلمانی میکنیم و یک رفتار و کرداروی داریم که نه در راست میآید و نه در دیوار. سعی کردن در کار که کسی به چیزی را آزار نتی. چی جای انسان حیوان حق نداره ما آزار بتیم، اگر به شرطی که همون حیوان زیان و ضررش به ما نرسه. در حدیث اومده است حضرت صلی الله علیه و سلم میفرماید یک شیخ میگه یک روز یک سگ دید تشنه بوده است در بیابان، در همین گردی چاه تا خورده است. سگ ای چاه او کشیده و خورده نتونه آخه بیچاره در چاه بپره میبره. ای همین شدت تشنگی را همون اوی که ای ستیل ریخت است در گرد ونوی همون چاه تر شده است که لوی همون لوی خورده است. سگ تشنگی مقصد که وادارش کرده است لوی کنده خورده است. این شیخ دلش سوخت، کفش گرفت با کفشش همون چاه آب برآورده در پیش سگ ماند تا سیر کردن همون سگ آب داد. حضرت صلی الله علیه و سلم گفت که خداوند به خاطر همین عملش همین شیخ داخل جنت میکنه. اینا بید سبحان الله و بحمده. حضرت صلی الله علیه و سلم میگه که اتقوا الله فی هذه البهائم المعجمه، از خدا بترسه در حق حیوانهای بی زبان جور و ظلم نکنه. بی زبان هنده که فردا روز قیامت هم شکایت میکنن ای بالا نزنین شو، به آب و به گیاه نمونین شو، گشنه و تشنه عذاب زجر شونتین. حتی میگه وقتی که حیوان میکشه کرده تیز کنه، بچه را در پیش مادرش نکشه، به آب نکشه. ایره ببینه حتی همون چیزی را که ذبح میکنه. از خدا بترسه. این الله یحب الاحسان فی کل شیء، خداوند در همه کارمون احسان و نیکی را دوست می‌داره. الراحمون یرحمهم الرحمن، کسایی که رحم و ترحم دارن خداوند میگه همیشه نسبت اونا مهربان است. باید مسلمان جور و ظلمش در دیگران نرسه، حتی میگه او در حیوانا. میگه یک قصه آورده است خدا رحمتش کنه شیخ سعدی را، میگه که انا که شبلی زی حانوت گندم فروش بده برد انبان گندم بدوش. یک روز میگه شیخ ابوبکر شبلی از مغازین بگیم از انبار بگیم یک خلطه گندم گرفت پشتوره کرده دیه برده که گندم هم میبره برای استفاده بری. نگه کرد مور در آن غله دید که سرگشته هر گوشه میدوید. اگر یا مورچک در بین همون غله ای وطنش گرفته است آورده است بیچاره سر حسابی کارش گم اسم دوا زی رحمت بر او شب نیاری است خفت. به مأوای خود بازش آورد و گفت مروت نباشد که این موری ریش پراکنده گردانم از جای خیش. ای همین شدت رحم به همون مورچه را میگه شب خوابش نبود، گرفتش هم در کف دستش آوردش که این نامردیه که من همیره ای مکار جاش دور کنم. روی شیخش گفت فردوسی پاکزاد که رحمت بر آن تربت پاک باد. خدا رحمت و مغفرت کنه. میگه فردوسی را چی عجب یک بیت خوبه گفته است در شاهنامه: میازار موره که دانه کش است که جان دارد و جان شیرین خوش است. مورچه را آزار نته، همه مورچه که دانه میبره همون هم جان داره، همون جانکش برای او را شیرین ای. حضرت صلی الله علیه و سلم ای کشتری مورچه ها نهی کرده است میدونه. خیلی اگر در خونه درمد دیگه گپ از حدود گذرونده است. نه که وقتی در وطن قچه در بیرونای نجقه نشکه نکشه یه خیلی آدم میگوی همون مورچه میراثی پدرش برده باشه در کجای بینه به همینجا قیده و کشتن میگیره. حضرت صلی الله علیه و سلم ای کشتری مورچه ها به بیهوده نهی کردگی ای. خدا رحمت کنه سلطان سلیمان قانونی را، خلیفه دویم عثمانی را، همون یک کینه‌های سخت و بافته را بزاق مردم تماشا میکنن، تاریخ نمیخونن که سلطان سلیمان چی جوان مرده بود. میگه در جنگل یا جو میروند مورچه بسیار با میگن حضرت یک نمود دارو برمده از خیمیکات در اروپا آوردگیم، خوزی بیاریم هم در درختو بشکیم همش میبرن.
ҳам мега олия бипурсем ки ай назари шариат ҳукмаш чияд. онам подшоҳе ки тамоми Европа дар пешаш меларзид, подшоҳе ки ҳами Карли ноҳум шоҳи Франсия як киштии тоҷирои ҳамин мусулмона дар шаҳри Марсел ғасб кард, як мактубуш навишт, талхаш кафид ҳамо корвона доду. аввалин давлате ки бо давлати мусулмоно аҳдномаи сулҳ бастааст бо ҳамо Франсия ҳамин навиштааст: ман Султон Сулаймон баъд ҳамо мулкҳоеро ки фатҳ кардааст аяла гуфтааст, як рӯи варақ ҳамо мулкҳои фатҳ кардагиша ёхӣ. ва мега ба шоҳи Франсия: ту ҳамин шоҳи ҳамин фақат Франсияӣ, ҳаминам бо ай падарат меросат мондааст, аммо ин мулкҳоеро ки ман онбар кардам иёра ман ба анами шамшер гирифтагиям. ту чӣ ҳақ дорӣ ки моли мусулмонора, моли тоҷироро ғасб мекунӣ? агар бар нагардонӣ надодӣ, қавта мекунам, харгӯшвори шикорат мекунам. раби инам тари мардак ба ҳамин сиёсаташ гуволи бибирем бипурсем ки ай назари шариат ҳукми ҳамин киштани мурча чияд. омад мега ҳамон вақт шайхулислом Абу Сууд будааст муфтӣ. муфтӣ нест, амр накард ки муфтиро тез давонда биёренаш. як хатча навишт: ҳазрат, ҳамин киштани мурча оё рухсат ҳаста ё неста? муфтӣ ай ӯ макони рафтагиш кай омадааст, худо худаш доноай. меояд ки мегӯяд ин ҳамин султон омад ҳамҷа хат монд, хата мегира мехонад, давида наверава ин муфтира. дар поёни хаташ менавишта ки агар ба шарте ки ҳамон мурча дар хонаву дар ҷои зиштат атака карду омад, ҳаққи киштан дорӣ, неки агар дар ватани худаш боша ҳақ надорӣ. гуфт ягон дору пору назан, ягон килидо уртуба ин мардако дар ватани хичумад. маёзор муре ки донакаш аст, ки ҷон дорад ҷони ширин хуш аст. гирифтам зи ту бенавотар басест, тавонотар аз ту ҳам охир касест. бигзор ки ҳазор бақа бошиву зур бошиву зури мардум ба ту нараса, не ки худое ки болову паст офарид, забардасти ҳар даст даст офарид. ай ту зуртаро ҳастанд, болои ҳама Аллоҳ истодагиай, ки ҳар чизеро ҳами замин ҳар қадаре ки бардора як рӯз саррагурш мекунад, дар таи хокш мекунад. ва амина носу бавоиқа, ҳамин шахсе ки зулмаш ба мардум намераса. аллоҳ бо ин мардум шарифтарин махлуқи инсон ҳастанд. ҳамин як заифа, як бечораи мазлума дар замин озор бите, тамоми малоикаҳо пеши парвардигор илтиҷо мекунанд ки худоё иҷозате сарша биканем, зер забар шукреми золимора. гар заифе дар замин хоҳад амон, ғулғул афта дар сипоҳи осмон. ҳазрат гуфт: алмуслиму ман салима нос мин ядиҳи ва лисониҳ. мусулмон касеро мегӯянд ки мусулмонои дигар аз даст аз забонаш озор набинанд, дигароро озор ната. инаиро муъмин мегӯянд. ва амина носу бавоиқа, мардум натарсан аз ӯ. ин шахсҳо дохили ҷаннат мешаванд. бибинед саҳобаҳо ҳамаш ба ҳамин шакл буданд. не ки афсусу сад афсус ки бо мурури замон ҳамин корҳои наҷиб дига мешаванд. дар байни мардум камчин мешавад. кам ҷавонмарде ҳаста ки дига саъй кунад ки фақат луқмаи ҳалол бихӯра, саъй кунад ки ҳамеша суннати пайғамбар саллаллоҳу алайҳи васалам дастуруламали ҳаётиш боша, саъй кунад ки касеро озор ната ба хотири худо. ҳамин чизо барои моро мутаассифона кам айда. намедонам айрӯи такаббуру ғурур боша ё ягон дарди дига дорем, намедонам. ҳамин як мошина памех дод, хак дод раҳрӯай, ин разбори чӣ мешава, доду фиғоне чӣ мешава. як мошина абгон кард, уш руша мегира, сиёҳ мекуна. ин мара гузашт. ба худо қасам ҳамин кори мардон нестай, ин одати ҷавонмардӣ нестай. бо ай ҳама беғайратари ҳамин тоифа мардуманд, ҳамин воҳибҳо асрша бигирӣ. ғайрат ира мегӯянд ки раҳмия каса бихӯрӣ. ғайрат ира мегӯянд ки агар ягон камбудӣ кардӣ, камбудӣ дар итишид, бахшиш бипурсӣ. ҳамин ислом ба ҳамин зебандаай, арзиши исломӣ ҳамияй. чизе ки мардуми дигарро ба ислом ҷалб мекунад, ба худо қасам ҳамияй. як сол дар мавсими ҳаҷ
همراه یک گروهی از حاجی‌ها در روضه ششتن. اما روضه من ریاض الجنه، پیغمبر خدا میگه بین بیتی و منبری روضه من ریاض الجنه، بین خونم و بین منبرم یک باغ ای باغای جنت ای. همون موضعی دم همه سعی میکنه که اقلا در رکعت نماز بخونن. ما در اومدیم نماز خوندیم، این شریکا گفتن که توجیک داخل، گفتم بستیم بیا برو عصر بخونیم، پیش عصر یا نماز فرضی را بخونیم. اگر همونجا مردم هم ایستادگیان، هم بیچاره را منتظر هستن که یک از بخیزه ما را بمونم بدریم بخونیم. مردگی مون داختیم ما را هم ششتیم. یک آدم اندونزی بود به فکر من، همین قدی پستش فرماشو، همین اندونزیا و مالزیا با هم بسیار شباهت دارن، نه که هم ایسر لباسشو میفهمی اگر تجربه داشته باشی. همین نوگی پنجه هم تا جو کوفت است بیچاره که یگون جا نماز بخونم. اگه به عصر وقت کم مونده است، ممکن یگون 5-7 دقیقه دیگه مونده گیه. نمی‌آوه جو. چه خیلی کرد چلیکی از زنگی را جقید. او زنگی هم تشیشتگی خودش چنی همون اندونزیه یاخی. همین یا عصر کرد بلوش. او پوشو پویلیش بسیار میگردن یا که نمیدونم، شاید سببش همون شلوبکای رزینی باشه. همین تا ترس کفیدگی پوشو. همین یک وع گفت این مرده که خوبم ایبی پیشونیش یک مچک کرد، گفت سلام. همین باور میکنه بجایی که جنجالش کنه اینجاش خیلی زنگی این پوشا بود درست کرده شتگی بدای خونه ها بود، همین کجا را گرفته بده جوش دمونده شیره این درکت نماز خون با اینجاش خیلی سنکیو گفته هم تا کشبر رفت دیده گفته من ایره ادب اسلامی میگم. این همجا این وع گفت او را وع میگفت یک مشت در دهنش میزد در خونه خدا. انه که این هم یک آیا پیشونیش مچه کرد همین قلب نرم او شده از برای خدا. ولی بعضیش میگن همین زنگی و همین بی ادبن بی تمیزن فلان. او بی ادب و بی تمیز باشه همون که خدید عکس عمل بشه. کم و تدین و تدان چه خیلی تو معامله میکنی و تا عینا همون خیلی معامله میکنن. نه باشه همون زنگی را بگو یا بلال او میشوه. مثلا تا قومی بلالی بنام خدا همین نام بلال هم میگیری که همین تا او میشوه. خیلی محبت دارن اخی. او وقتی تو مغرور و متکبر هستی با مغرور و متکبر معامله همون خیلی میشوه. التکبر مع المتکبرین و تواضع مع المتواضعین. در مقابل متکبر تکبر میکنم، آدم متواضع خاکسار باشه قطعا هم خیلی معامله میشوه. خوشا به حال کسی که همین سه صفت داشته باشه. اگه انشالله این دکتری ما خدا همش درست کنه.